کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں ضلعاں 9، 10 محرم الحرام ءِ موہ ءَ سیکورٹی خدشات ءِ پیش نظر موبائل فون سروس معطل کنگ بوتگ انت۔ حکام ءِ ردا موبائل سروس مروچی 9 محرم ءَ بند بنت، باندا 10 محرم ءَ ہم معطل بنت۔ اے گام جلوس ءُ مجالس ءِ نیام ءَ امن ءُ امان ءِ جاور ہال برقرار ایر کنگ ءُ کجام ہم ناخوشگوار ویل ءَ چہ دارگ ءِ واستہ کنگ بوتگ۔ جیکب آباد ءَ 9 محرم الحرام ءِ روچ ءَ سرجمیں ضلعاں عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوھگ ءَ انت، جبکہ سیکورٹی ءِ ترندیں انتظامات کنگ بوتگ انت۔ سیکورٹی خدشات ءِ پیش نظر سرجمیں ضلعاں موبائل فون سروس معطل کنگ بوتگ انت، ہما کہ سہب ءِ 7 ءَ چہ شپ ءِ 12 ءَ بند بوھگ ءِ گمان انت۔ 9 محرم الحرام ءِ درگت ءَ شہدائے کربلا ءِ یات ءَ جتا جتائیں جاہاں ماتمی جلوس برآمد بوتگ۔ گوادر ءَ شمبے اسماعیل وارڈ گوادر ءَ چہ سیادی داروکیں عبدالولید ولد محمد عیسیٰ ءُ ارشاد ولد عبدالرشید ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ ایشی ءِ جنک رقیہ ءُ گوہار عائشہ 19 جون ءِ سہب ءَ کالج روگ ءِ ہاترا لوگ ءَ چہ در اتکگ انت، بلے تنیگت ءَ لوگ ءَ واتر نہ بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ دوئیں زالبولانی گار ءُ بیگواہ ءَ چہ سرجمیں کہول پریشان ءُ اذیت ءِ آماچ انت۔ اورماڑہ ءَ یک مہمان خانہ ءِ ڈن ءَ موٹر سائیکل ءِ تراک ءِ نتیجگ ءَ یک مردمے بیران بوتگ۔ آئی ءِ سیادی پسنی ءِ دمگ ماکولی ءَ چہ گوشگ بوھگ ءَ انت۔ اے ویل ءَ نامداریں مذہبی پیشوا سید مہیم جان ءِ بیٹک مہمان خانہ ءَ پیش اتکگ۔ ایس ایچ او اورماڑہ بشیر احمد ءِ ردا مہمان ءَ سہب ءَ روانگی ءِ واستہ وتی موٹر سائیکل اسٹارٹ کتگ کہ نصب بم زوردار تراک ءَ چہ ترکتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ شہید شبیر بلوچ محض یک باوردی اہلکارے نہ انت، بلکہ وتی کہول ءِ سہارا بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ شہید ءِ مات ءَ 2 سال داں صبر ءُ استقامت ءَ گوں انصاف ءِ انتظار کتگ، جبکہ آمید گس ءَ حقائق ءُ شواہد ءِ بنیاد ءِ سرا فیصلہ اوش کنائینتگ ءُ ملزمان ءَ سزا داتگ، ہما کہ قانون ءِ بالادستی ءِ ثبوت انت۔ حکومت بلوچستان ءُ وزارت پٹرولیم ءَ سوئی ہوار بلوچستان ءَ لو بی ٹی یو گیس موثر کارآمد ءُ تجارتی بنیاد ءِ سرا قابل استعمال جوڑ کنگ ءِ سرا تپاک کتگ۔ اے مول ءُ مراد ءِ واستہ وزارت پٹرولیم ءُ حکومت بلوچستان ءِ نمائندہ ءِ سرا مشتمل یک مشترکہ ورکنگ گروپ تشکیل دئیگ بوتگ۔ بنجاہی وزیر پٹرولیم علی پرویز ملک ءُ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ لو بی ٹی یو گیس ءَ ارزان لین، فرٹیلائزر ءُ صنعتی کارمرز ءِ واستہ بروئے کار آرگ بیت۔ نصیر آباد ءِ دمگ تھانہ سٹی ڈیرہ مراد جمالی ءِ حدود اقبال ٹاؤن ءَ مبینہ گھریلو تنازعہ خون ریز ویل ءَ تبدیل بوتگ۔ ہمودا تیرگواری ءِ سبب ءَ دوئیں زالبول ءُ یک مردے بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ملزم ءَ مبینہ وڑا وتی لوگی ساس ءُ سسر ءِ سرا تیرگواری کتگ، ایشی ءِ سبب ءَ سئے مردم ویل جاہ ءَ بیران بوتگ انت، جبکہ ملزم ویل جاہ ءَ چہ فرار بوگ ءَ سوبمند بوتگ۔